السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ایں۔ سجن ساریا اگاں انگتک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز منی چینل سبسکرائب بکنے۔ مرچی شمے واستہ ما آرتا بہائی گدانی باز شریں شریں ڈیزائن، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ سجن ساریا اے سوٹ ما شمے واستہ آرتا جو شمارا موبائل اسکرین سر نظر پیداک ایں۔ ایشی قیمت ایں 57,000۔ ایشی دوچ ہم صاف آں او ایشی علاوہ ایشی پٹ بھی نوکین آں۔ گدے جند اصلی مکھن ایں تاکہ لچینتگ آں۔ ایشی علاوہ اے سوٹ ایں، اے انچو نیم کپی ملیت ایں۔ ایشی پر کنگ، ایشی کمپلیٹ دوچائینگ، ہرکا کہ زوری ہمائی جندے ذمہ داری بیت ایں۔ ایشی قیمت ایں 15,000، جیسے کہ ایشی قریبی بھی فوٹو ہستیں، شما گندگ کت کنے۔ دوچے جو سکا صاف نہ آں، بلے ہمشی 15,000 و باز شریں، مرچا باندا 15,000 و دوچ نہ رسی، اگہ اے ملگیں و باز شریں، پشتے پٹنتیں۔ سجگا دوتکا، بلے ہمشی پٹانی توکا، دامن توکا جالرے جاگے خالی ایں۔ و ایشی علاوہ پشکے دیما مکمل فوٹو پیش دارگوں، شما گندگ کت کنے۔ اے انچوکا دوتکا، اے ہمے دوچانی گوما ایشی قیمت 15,000 ایں۔ ایشی علاوہ اے اسپیتیں سوٹ ایں، اے منی دلا یک دو دفعہ گورا کتگیں سوٹ ایں۔ ایشی قیمت ایں 27,000 و ایشی سائز ایں، قد بزاں 5 بچیل ایں و ایشی علاوہ گوشان ایشی فینسی گوشان ایں، شما گندگ کت کنے، نرمیں شریں گوشان ایں۔ ایشی علاوہ بھی باز شریں شریں ڈیزائن آں، لیکن اے چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی واسطہ دوستی و محبت ایں۔ اے سوٹا نوں بچارے، باز پریں سوٹیں، باز خوبصورت لگگ ایں۔ ایشی قیمت ایں 52,000 اور اے سوٹ یک دفعہ گورا کتا اور ایشی علاوہ اے تھری پیس سوٹیں، یعنی مکمل گوشانے گونا، اور اے سوریں سوٹے قیمت ایں 27,000۔ اے ہم منی دلا یک دو دفعہ گورا کتگیں سوٹیں۔ ایشی گوشانا را ٹک مان نیستیں، اے پیمی زری والا گوشانے۔ مرچی کے واسطہ ہمیچو، باندا ملے یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ۔